ہسٹری میکر بلوچی۔ شاد آباد۔ بلدیہ ءِ مرچیگیں دیوان سکیں ہاسیں دیوانے ات۔ باسکاں پہ نندگ ءَ جاگہ نیست ات۔ چو مدامی ڈول ءَ مرچی ہم سرجمیں باسک دیوان ءَ ساڑی اتنت۔ مرچیگیں دیوان ءَ بس ہمے یکیں جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگی ات کہ شہر ءِ تہا لہتے دندا کنوکیں کہبگاں چون ءُ چتور چہ شہر ءَ در کنگ بہ بیت۔ پرچے کہ آہانی کہبگی مردمگری زندمان ءُ چاگرد ءِ دامن ءَ لچتگیں پولنگے۔ بلدیہ ءِ یک تگار لاپیں باسکے کہ ملک ءُ قوم ءِ دردوار ءُ شہر ءِ است ءُ نیست ات، پہ وار ءُ تہمبل گوشتانک دیگ ءَ ات۔ ءُ پدا واجہاں، شما ادا سیل کن ات کہ اے کہبگاں شہر ءِ ہما تک پہ وتی سلیں کار ءَ گچین کتگ کہ شہر ءِ میان ءُ لاپ انت۔ گیشتریں دکان ءُ زیر ءُ بہا ءِ مچی ہمے جاگہ ءَ انت۔ پمیشکا ہر وڑیں مردم پہ اے جاگہ ءَ آہگ ءَ لاچار انت۔ مئے عزت ءُ ننگ بزاں چک ءُ جنین پہ گپت ءُ گیر ءِ ہاترا ادا آیگ ءَ لاچار انت، پرچے کہ مستر ءُ شرتریں دکان درست ہمے تک ءَ انت۔ واجہاں، وہدے مئے بازار ءِ عزت داریں چک ءُ جنین اے نیم برہنگیں بالاد ءُ پدا اشانی پن ءُ مزواک ءُ سیری سمبہگاں گندنت، تہ الم آہانی دل ءَ انچیں حب ءُ تما چست بیت۔ آ ہم چہ وتی جود ءُ لوگ واجہاں انچیں گران بہائیں لوٹ ءُ تما کننت کہ پدریں گپے، ہر کس ءَ چشیں تاگت ءُ وس نیست۔ آسر چے بیت؟ ہر روچ جاک ءُ کوکار ءُ دلرنجی ءُ گڈسراں آہانی گل ءُ شاتیں زندمان جہنم ءِ درور جوڑ بیت۔ ءُ واجہاں، پدا چوش ہم پگر بکن ات، مئے ورنا ءُ نوکیں نسل کہ اے وہد ءَ ماں دربرجاہ ءُ مزن دربرجاہاں زانت ءُ زانگ دربرگ ءَ انت ءُ پہ ما یک وش ءُ شادمانیں بانداتے ءِ گلیں امیت انت ءُ پہ وش ءُ آسودگیں زندے ءِ آرگ ءَ قوم ءِ چم پراہاں سک انت۔ اے ورنائیں نسل ءِ سہب ءُ بیگاہ ہم ہمے چاگرد ءَ گوزگ ءَ انت ءُ اے کہبگ کہ ہمک راہ ءُ دمک ءِ دپ ءَ چو پن ءُ مزواک ءَ سمبہتگ انت ءُ نشتگ انت۔ گوں وڑ وڑیں داب ءُ کہیباں ہمک راہگوز ءَ وتی نیمگ ءَ کشگ ءِ جہد ءَ کن انت ءُ مئے ورنائیں نسل کہ ورنائی ءِ زور ءُ تمردیں واہگاں سرریچ انت ءُ پدا ورنائی ءُ سرنائی، آیا وتی تمرد ءُ مستیں واہگاں داشت کن انت؟ اے کہبگانی دلبریں ناز ءُ دابانی بندیگ نہ انت؟ اے گپ ءَ شری ءَ یات بکن ئے کہ یک برے اگاں آ رد کپت انت ءُ اے گناہ ءِ شیرکنی ءُ لذت آہاں چشت، گڑا اے تن نہ پرشیت ءُ آہانی اینار ءِ پروشگ سک گران انت۔ بلدیہ ءِ دگہ باسکے کہ یک زمانگے ماسٹرے بیتگ ءُ من دربرجاہ ءَ حسابی وانینتگ، پاد اتک ءُ وتی گشتانکی اے وڑا بنگیج کت۔ واجہاں، اے گپ دلگوش کرزیت کہ گوستگیں 5 سال ءِ میان ءَ من چکاساں نودربرانی بے سوبی ءِ حساب ءُ داد چہ نیم ءَ گیشتر انت۔ دگہ باسکے وتی چشمک ءَ گیگتر کنان ءَ پاد اتک کہ ہپتگی ہالتاکے ءِ کمک شونکار ات۔ گوشگ ءَ لگت، واجہاں، مئے اے شہر ءَ ننگ ءُ غیرت، شرپمندی، مردمگری ءُ پہریزگاری روچ پہ روچ گار ءُ بیگواہ بیان انت ءُ بے ننگی، بے آپی، بے حیائی، بے تامی ءُ سلکاری روچ پہ روچ ودان انت۔ ہوش بروکیں چرس، باپور ءُ شراب ءُ مرچاں سلکاری ءِ حساب نہ انت۔ کشت ءُ کوش ارزان، اے دراہیں سلکاریانی یکیں سوب شہر ءِ کہبگ انت۔ مئے ورنا نسل ہمیشانی پیچ ءُ تابیں ملگورانی بندیگ بیگ ءَ رند چہ شر ءُ گندگ ءَ پہک بے سما ہماہانی کربان ءُ کولیگ بیگ ءَ انت ءُ پدا ہچ وڑیں سلکاری ءَ چک ءُ پد نہ بنت ءُ اگاں گپ ءَ کشت ءُ کوش ءَ بیت ہم سر نہ گوزنت۔ اے کشت ءُ کوش ہم مئے کہبگانی وپا ءُ بدوفائی ءِ سوب ءَ پاد کیت۔ من گوشاں ہمینچو زوت بیت کن اشانی سرگرگ بہ بیت۔ دگہ یک باسکے پاد اتک کہ سک پیر ءُ کماش ات، چہ پیری ءَ نی کبر ءِ دپ ءَ ات۔ دنیا ءِ ہر وڑیں سکی ءُ سوری یے دیستگ ات ءُ یک بلاہیں کٹمے ءِ مستر ءُ کماش ات۔ آئی ءَ گوں لرزوکیں گالوارے وتی گوشتانک بنگیج کت۔ واجہاں، باور کن ات، سرجمیں شپ اے کہبگانی تک ءُ دمکاں ڈہل ءِ توار نہ بریت ءُ اشانی ناچ ءُ پادانی بوس بوس، اشانی عاشقانی جاک ءُ کوکار، زاہ ءُ بد ءُ بے کساسیں کندگ ءُ پرشتگاں مئے گوش کر کتگاں۔ اے دراج ءُ اللائیگیں شپاں مئے چماں واب بسچات۔ ما سک پریشان ءُ نگیگیں۔ شپاں واب نیست و روچا تاہیر۔ و اے درستاں بل، مئے چک و چوری کہ سہب و بیگاہ ہمے سلکاریانی میانا زند گوازینگاں، ما چہ ترسا وتی لوگ ءِ تاکے پہ گواتے ورگا پچ کت نہ کنیں، پرچے کہ چپ و چاگردا ہمیشاں۔ آیا مئے چک و چوریگانی عاقبت چی بی؟ آہانی سرا چونیں اثرے کپیت؟ اے پگرا ہما مردم شریا جت کنت کہ آئیا وتا بالغ و توامیں چک بہ بی۔ گڈی گپا گوں آئی ءِ گالوارا گلوتگے مان ات و آئیا دیمترا گپ جت نہ کت و بلدیہ ءِ درائیں باسکاں وتی کہت و دلرنجی درشان کت، پرچے کہ اے پیرمرد ءِ لوگ ہمے کہبگانی میانا ات۔ ایشی ءَ رند بلدیہ ءِ دگہ باسکے پاد ات کہ کوہنیں دود و ربیدگ ءِ منوکے ات و کوہنیں چیز بزاں آثار قدیمہ وتی چکاں چہ ہم دوستر اتنت۔ گوشگا لگت، واجہاں، چہ ڈنی ملکاں آیوکیں سیل کنوک، بزاں سیاح و مئے دوست و پجاروک، وہدے مئے اے سکیں کوہن و تاریخی شہر ءِ سیل و سوادا کاینت و وہدے اے کہبگاں گندنت، گڑا چہ ما اشانی جستا کننت۔ چشیں وہدا مئے سر جہل و چماں پٹ پٹے پر و دل گوشی چرے جستا پیسر بمرتیناں۔ نی بلدیہ ءِ کارمستر ءِ باریگ ات۔ آ گشتانک دیگا پاد اتک۔ بالادی پٹک و دست و پادی لک اتنت، بلے سرگی زنڈ ات۔ پمیشکا زانتکارے ات۔ گوں گرانیں گالواریا گوشگا لگت، واجہاں، من ہم شمئے اے درائیں گپاں مناں کہ اشانی دندا سکیں سلیں کارے و مئے شہر، زندمان و مئے چاگردا کہتی گپے۔ بلے جیڑہ اش انت کہ اشاں چہ وڑ و چتور چرے شہرا ولگوج و بیگواہ کنگ ببیت۔ اگاں ما اشاں مجبور و لاچار بکنیں کہ وتی سلیں کارا یلہ بدیت، تا ہمے گوشنت کہ گڑا ما چون بکنیں، مارا شد کشی۔ اے بلے سیر و سانگ پرچا نہ کننت؟ یکیا واجہ کارمستر ءِ گپ پروشت و چستا درائینت و پدا کندگانی ہواریں توارے چست بوت۔ پیسرا اے دیوان پرسی دیوانے ءِ دروشما ات، نی یک کترہ ءِ سیر و شادہ ءِ درور جوڑ بیت۔ تہ پدا واجہ کارمسترا وتی گپ برجاہ داشت۔ واجہاں، اے گپ ہم باز برا آہانی دیما ایر کنگ بیتگ، بلے اے بابتا آہانی گوشگ اش انت کہ الکاپ و عزتداریں مردم گوں ما سیر و سانگ نہ کنت و آ کہ پہ زر و مال ءِ ہاترا گوں ما سیر و سانگ ءِ واہگ دارنت، گوں آہاں ما سیر و سانگ نہ کنیں۔ اے سیر و سانگ آہانی ذاتی جیڑہے، دگہ باسکے ءَ درائینت۔ و مارا آہانی ذاتی جیڑہاں کار نیست۔ اے سیر و سانگ کننت شر، نہ کننت شر، توری جہنما برواں، بلے مئے اے شہرا یلہ بدیاں۔ بلے واجہاں، اے ہم ارزانیں کارے نہ انت، کارمسترا گوشت۔ پرچہ کہ اے 10 و 20 نہ، بلکیں صدانی حسابا انت و اشانی تہا بازینے ءِ لوگ و جاگہ وتی جندئیگ انت۔ پدا داں ماہے ءَ بلدیہ ءِ باسکاں ہمے جیڑہ ءِ سرا گپ و تران کت و گڈسرا درائیں باسک اے گپ ءِ سرا اتک و اوشتاتنت کہ اشانی لوگ و جاگہ بہا زیرگ بہ بنت و اشاں پہ نوکیں لوگ بندگ ءِ واستا چہ شہرا ڈن و گستا جاگہ دئیگ بہ بیت۔ بلدیہ ءِ اے سوڑگ ءِ ہلاپ ءَ بازیں جاک و کوکارے بیت و لہتے ءَ بلدیہ ءِ اے سوڑگ ءِ جند نہ منت۔ ہرچی ءَ کہ سوڑگ نہ منت، گرگ و بند کنگ و ملام کنگ بیت انت۔ گڈسرا آ بلدیہ ءِ سوڑگ ءِ دیما لاچار بیت انت۔ ایشی ءَ پد کہبگاں 6 ماہ ءِ مہلت دئیگ بیت و اے میانا بلدیہ ءَ پہ آہانی لوگ و جاگہانی بہا زیرگ ءِ واستا گراک شوہاز کت و پدا گیشتر آہانی لوگ و جاگہ لیلام ءِ نیادا بہا کنگ بیت انت و نوکیں جاگہ کہ پہ اشاں گچین کنگ بیت، آ چہ شہرا 6 میل گستا ات۔ داں 5 میلا دگ پکا ات و چد و پد دگ کچا ات۔ یک زمانگے اے جاگہ بازارے بیتگ ات، بلے نی اودا چیل و بانانی کروتکگیں کپتگیں ڈوکاں ابید دگہ ہچ نہ گوایت کہ مار، زیم، گری کڑیل و دگہ للکا پر اتنت و روچا گگوانی جاگہ۔ اے جاگہ ءِ کش و کراں دگہ کسان کسانیں میتگ اتنت کہ ہر میتگ 2 میل، 2 میل و نیم ءَ چہ دومیگا گستا اتنت۔ و آ میتگانی گیشتریں مردماں دہکان کاری کت و برے برے ترانا ہمے کشکا گوستنت، بلے چونائیگا اے جاہا کس نیاتک۔ اے بس تولگ و روباہانی وابجاہ جوڑ بیتگ ات۔ 500 ءَ گیش ءِ تہا بس 14 کہبگ ءَ آ نوکیں جاگہ ءَ پہ ناکامیں دلے وتی لوگ بندگ ءَ رضامندی درشان کت۔ آ ہم وتی سیر ءُ ازگاریں عاشقانی بازیں گوشگ ءُ ہر وڑیں کمک کنگ ءِ کول ءُ زبان ءِ پدا پہ لاچاری منت ءُ ایدگہ کہبگاں ہمے پگر ءُ شور کت کہ شہر ءِ مزن مزنیں ہوٹلاں چیرکائی وتی کار ءَ بنگیج کنیں یا اے کار ءَ یلہ کنیں ءُ عزت داریں زندے گوازینگ ءِ جہد ءَ کنیں یا گڑا اے شہر ءِ جند ءَ یلہ دئیں ءُ دگہ شہرے ءَ رویں وتی کار ءَ بنگیج کنیں۔ اے 14یں کہبگ چہ آدگراں سیر ءُ ازگار تر اتنت ءُ چہ وتی ازگاریں عاشق ءُ سنگتانی سوب ءَ بہا ءِ وہد ءَ آہانی لوگ ءُ جاگہ ہم شریں نیاد آورت ءُ پدا آہانی عاشق پہ آہاں ہر وڑیں مدد ءُ کمک ءَ تیار اتنت، پمیشکا آہاں اے نوکیں جاہ ءَ وتی شر ءُ الکاپیں لوگ بندگ ءِ سوڑگ کت۔ آہاں پہ لوگ بندگ ءَ ہمے گچین کتگیں جاگہ ءَ لہتے کوہنیں ءُ لڑتگیں کبرانی کش ءَ یک برزیں جاگہے دوست کت ءُ ہمے زمین ایدگہ روچ ءَ بان بندیں مستریاں چارت ءُ لوگانی بندگ ءِ وڑ ءُ پیم گیشینت۔ لہتے روچ ءَ رند لوگانی بندگ ءِ کار بنگیج بیت۔ سرجمیں روچ ءَ سیمنٹ، ہاک، چون، گاڈر، اشت ءُ لوگ بندگی دگہ اسباب، ہر گاڑی، اسپ گاڑی، ٹرالی ءُ مردمانی بڈ ءُ سرا لڈگ ءُ آرگ بیگ ءَ ات۔ منشی ءَ وتی قلم ءُ دپتر بگل ءَ اتنت ءُ آہانی حساب ءُ داد ءَ وتی دپترانی تہا نبشتہ کنان ات۔ لوگ واہند دم پہ ساعت مستریاں سر ءُ سوج کنان اتنت۔ مستری مزدوراں گر ءُ نہر کنان اتنت ءُ مزدور برے اے دیم ءُ برے آ دیم تچ ءُ تاک ءَ اتنت۔ سرجمیں روچ ءَ جہک ءُ جیک ءُ ٹک ءُ ٹاک ات۔ نزیک ءِ میتگانی مردم وتی پاداں گراں ہمے ٹک ءُ ٹاک ءِ نیمگ ءَ آیان اتنت۔ ہمے نزیک گورا یک ڈرتگیں مسیتے ءِ دیوال ءِ بن مک ات ءُ ہمے دیوال ءِ کش ءَ بار گپتگیں چاتے است ات۔ پہ ثواب ءِ ہاترا کہ یکے دزنمازے گیپت ءُ نمازے کنت، چہ درستاں ساری مزدوراں ہمے چات ءِ جنگ ءُ درروپگ ءُ مسیت ءِ بندگ بنگیج کت۔ دو سے روچ ءِ تہا آہاں مسیت بست ءُ چات ءِ ہاک دررپتنت ءُ آپ ءَ پرینت۔ پہ اے دوئیں ثوابی کاراں کس ءَ مز نہ لوٹت۔ روچ ءِ 12 ءَ وہدے پہ سبارگ ءَ موکل بیت تہ لوگ واہند ءُ آہانی لوگانی کار ءُ چارگ ءَ اتکگیں سیاد ءُ وارث ہمے مسیت ءِ کش ءُ ساہگ ءَ اتک ءُ نشتنت۔ 200، 250 کار کنوکیں مزدور ہم ہمدا نشتنت ءُ سیری مچی ءِ سما بیگ ءَ ات۔ یک روچے یک بلکے ءَ کہ ہمے نزیک گور ءِ میتگے ءِ نندوک ات، وتی نماسگ ءِ ہمراہ ات ءُ گرنچے سرا ات ئے ءُ اتک ءُ ہمے مسیت ءِ نزیک ءَ درچکے ءِ ساہگ ءَ نشت ءُ وتی گرنچے بوتک۔ آئی ءَ سگریٹ، بیڑی، باکس، چنو، گڑ ءُ دگہ انچیں چیز پہ بہا گون ات۔ دو روچ ءَ رند دگہ دہکانے ءَ بالدی ءِ سرا ات ءُ چات ءِ گورا اتک ءُ ایری کت ءُ شربت ءِ بہا لگت۔ اے دگہ سہب ءَ دگہ یکے ءَ سبتے سرا ات ءُ اتک بلک ءِ نزیک ءَ نشت ءُ گوں وشیں توارے ءَ گوشگ ءَ لگت، بیا ات چہ شکر ءَ شیرکن تریں تیجگ ءُ کیٹگ انت بہائی۔ ءُ دگہ یکے ءَ چہ لوگ ءَ پسی سرگ ءُ پادگ بزاں پایا دیگے ءَ کتگ اتنت ءُ سرا ات ئے ءُ گوں روگنی نگن ءَ ہمدا اتک ءُ بہا لگت۔ اے ویرانگ شہر ءِ دروشم ءَ پیش داران ات۔ ظہر ءُ عصر ءَ بانبندیں مستری ءُ مزدوراں چہ چات ءَ آپ کشت، دزنماز گپت، یکے ءَ شت مسیت ءَ بانگ دات، پدا یکے پیش امام جوڑ بیت ءُ آہاں ہمائی ءِ پشت ءَ نماز ونت۔ وہدے اے حال ملا ءَ سر بیت، دومی مہلہ ءِ سہب ءَ آئی ءَ قرآنے ءُ لہتے مذہبی جیڑہانی کتاب ءُ دگہ لہتے حدیثی کتاب گون ات ءُ اتک ءُ ظہر ءِ نماز وانینگ ءِ ہمراہی ءَ آ ہمے مسیت ءِ مدامی ملا جوڑ بیت۔ دگہ یکے ہمک بیگاہ اتک ءُ کباب، کلیجی، دل ءُ پپی پتک ءُ بہا کت۔ دگہ جنینے ءَ کہ اے دیستنت، آئی ءَ وتی لوگ واجہ پہ زور پرمات، آئی ءِ لوگ واجہ ءَ مسیت ءِ دیما پیش ءِ کاپرکے بست ءُ آئی ءِ چیرا ترونے جت ءُ نگن پتک ءُ بہا کت۔ یک ورنایے ءَ سوچن ءُ بندیک ءُ بوٹ ءُ چمپل دوچگ ءِ ایدگہ سامان کسانیں لچکے ءَ مان کتگ اتنت ءُ بڈا ات ئے ءُ چمی مردمانی بوٹ ءُ چمپلاں سک اتنت۔ اے لوگانی بندگ ءِ کارانی چار ءُ دلگوش ءَ کہبگانی سیاد ءُ وارث شری ءَ کنگا اتنت، بلے برے برے بیگاہانی وہد ءَ کہبگانی جند گوں وتی عاشق ءُ سنگتانی ہمراہی ءَ پہ وتی تیار بیوکیں لوگ ءُ جاگہانی چارگ ءَ وت اتک انت۔ گڑا آ روچ ءَ داں مگرب ءَ ہمدا مہتل بیت۔ بلے چشیں روچ ءَ ہدا بزانت پنڈوک چتور سہیگ بیت انت کہ اشانی آیگ ءَ گوں آہاں وتا رسینت و داں وتی پنڈگش نہ گپت، چہ جاگہ ءَ نہ ٹکت انت۔ و برے برے شہر ءِ لہتے لوپڑ و لپنگائیں بچک پادان ءَ تران و ہمدا اتک انت۔ آ روچ ءَ کہ کہبگ ہمدا اتنت، گڑا آہاں عاشقی ءِ بے سوبیں جہد کت۔ سلیں دانک، بے وڑیں کندگ، بے سر و بے پائدگیں حرکت ءَ ابید وسریں چمک و پونزک ہم کت۔ چشیں وہد ءَ کباب پچوک ءِ سوب ات۔ آئی ءِ کباب شر بہا بیت انت۔ اے جاگہ کہ چیزے روچ پیسر مردم ادء آہگ ءَ ترستگ اتنت، نی ہمک روچ مردمانی رو آہ ات۔ جھکا جھک ات۔ ساری ءَ ادا لوگ ءِ بندگ کہبگانی ہچ وڑا دل ءَ نہ ات و یک ترس و بیمے ءِ آماچ اتنت۔ نی پہ وتی نوکیں لوگاں حب و گل اتنت و ہر روچ آہانی چارگ ءَ اتک انت و آہانی تیار بیگ ءَ اشتاپ اتنت۔ ہمے جاہ ءَ لہتے کوہنیں قبرانی میان ءَ یک انچیں قبرے مان ات کہ مردماں گمان بیت کہ اے یک پیر و بزرگے ءِ قبر انت۔ یک روچے مزدوراں دیست ہمے قبر ءَ دیت درآیگ ءَ انت و یک برز و بارگیں مردے کہ فقیرے ءِ دروشم ءَ ات، ہمے قبر ءَ روپگ و ساپ کنگ ءَ ات و قبر ءِ کش و گور ءِ سنگ و ڈوکاں چنگ و یک کرا دور دئیگ ءَ ات و پدا آئی ءَ بالدی یے گون ات و چات ءَ آپ پر کت و شت قبر ءِ کش و گوراں آپ جنگ ءَ لگت۔ آئی ءِ وڑ و پیم چو گنوکانی وڑا ات۔ وہدے مزدور آئی ءِ گورا مچ بیتنت تہ آئی ءَ درائینت، شما زان ات کہ اے کئی قبر انت؟ اے کڑک شاہ پیر بادشاہ ءِ قبر انت۔ منی پت و پیرک ایشی ءِ مرید بیتگ انت۔ پدا آئی ءَ برے کندت و برے پہ گریوگ کڑک شاہ پیر بادشاہ ءِ لہتے کسہ و کرامات مزدورانی دیما آورت۔ پدا بیگاہ ءَ ہمے پکیر ءَ دو بتی گون ات، باریں چہ کجا پچی گپتگ اتنت، کڑک شاہ پیر بادشاہ ءِ قبر ءِ سرا روک کتنت و پدا انسرتگیں شپ ءِ بے تواری برے برے اللہ ہو ءِ کوکار ءَ پرشت۔ انگت 6 ماہ نہ گوستگ ات کہ 14یں لوگ تیار و سرجم بیت انت۔ درست دو تپک و یکیں وڑ و دروشم ءَ بستگ اتنت۔ ہپت یک دیمے ءَ و ہپت یک دیمے ءَ ات۔ میان ءَ پراہیں دگے جوڑ بیتگ ات۔ ہمک لوگ ءِ چیرا چار چار دکان اڈ کنگ بیتگ ات و ہمک لوگ ءِ برزیں تبک ءَ ماں دگ ءِ نیمگ ءَ برانڈوے دپا ات۔ برانڈو ءَ پد پراہ و شاہگانیں دیوان جاہے ات کہ لانچ ءِ دروشم ءَ جوڑ کنگ بیتگ ات۔ آئی ءِ چاریں کنڈاں سنگ مرمر ءِ مور ناچ ءِ دروشم ءَ اتنت و پریانی تراشتگیں بت کہ آہانی نیم ماہیگ و نیم انسانی جسم ءِ وڑا اتنت۔ برانڈہ ءِ پشتی نیمگ ءَ بیٹکے ات کہ آئی ءِ دیوال گوں ڈولداریں نقش و نگاراں جوڑ کتگ اتنت۔ بیٹک ءِ دل سنگ مرمر ات۔ وہدے روچ ءِ برانز سنگ مرمر ءِ سرا کپت، گوشئے اسپیتیں بٹ وتی چمباں آپ ءِ تہا بکینگ ءَ اتنت۔ آہاں پہ وتی لوگانی آیگ ءَ چارشنبہ ءِ وش و مبارکیں روچ گچین کت۔ چارشنبہ ءِ مہلہیں سہب ءَ پسانی کشگ بنگیج بیت۔ یک پراہیں پٹے ءَ گوشت گرادوکیں منجل و لوئیگ پر اتنت۔ انسگانی ٹک ٹک ءِ توار و پیماز، روگن و گوشت ءِ ہواریں وشیں بو دگہ ملکے ءَ سر بیت۔ کش و گور ءِ درائیں پکیر، پنڈوک و کچک ہمے بو ءَ گران ءَ ہمدا آیان و مچ بیان اتنت۔ پہ ورگ ءِ ورگ ءَ کڑک شاہ پیر ءِ قبر ءِ کش گچین کنگ بیت۔ داں سبارگ ءِ وہد ءَ ہمینچو مہلوک مچ بیت کہ یک شہرے ءِ مستریں مسیتے ءَ ماں عید ءِ روچ ءَ اینچو مردم مچ نہ بیت۔ کڑک شاہ پیر ءِ قبر اش رپتگ و ساپ کنائینتگ ات و آئی ءِ سرا چادرے پچش کتگ ات۔ ہما قبر ءِ منجاریں فقیر ءَ جوڑی ءِ نوکیں گد دئیگ بیت کہ آئی ءَ ہما دمان ءَ درت و چگل دات انت۔ بیگاہ ءَ تمبوانی چیرا ڈولداریں جل و کالین پچ اتنت، سرجاہ پہ گوم و رد و بند ایر اتنت۔ پرچنڈ بزاں اشٹرے، تگدان و چلیم ہم ایر اتنت۔ مزنیں شادہی ءِ سامان سرجم اتنت۔ بازیں کہبگے لوٹائینگ بیتگ ات۔ آں وتی دزگوار و عاشق ہم گون اتنت۔ آنی واستا تمبوانی چیرا جتا لہتے کرشی جتگ ات و گوں تنکیں پردگے ءَ اندیم کتگ اتنت۔ بے کساس بتیانی ہوریں روژنائی ءَ اے جاگہ عجب ڈولدار کتگ ات۔ کہبگانی سیاہ و مزن لاپیں ڈولیاں دراجیں پش گورا ات و آہانی گوش چہ عطر ءِ پکیاں مان چتگ اتنت و اے دیم و آ دیم پر ترگا اتنت۔ ناچی ئیں جنک گوں تنک و گونڈیں پشکاں کہ گوشئے وشیں بوانی تہا میسینتگ و آورتگ اتنت، پہ لنکک ناچا اتنت۔ سرجمیں شپ اے ناچ و صحبت برجاہ ات، گوشئے شاہی شادہی ات۔ دو سے روچ ءَ رند وہدے آہانی اے ناچ ءُ صحبت ءِ ژندی ءَ برت، گڑا آ وتی لوگانی سمبہینگ ءُ سینگارگ ءَ دلگوش بوتاں۔ پہ درنجگی چیزانی واستا قلعہ ءِ ٹک ءُ ٹاک ات۔ پلنگ، مردم ءِ برزی ءِ قدیں آدینک، پل، عکس ءُ دگہ پہ لوگاں سمبہینگی چیز۔ ہشت روچ آہاں پہ لوگ ءِ سمبہینگ ءَ لگت۔ پدا سرجمیں روچ اشانی کار چہ استاداں سروز ءِ سازانی ہمراہی ءَ ناچ ءِ تہر دربرگ ات۔ سوت ءُ غزل یات کنگ، آہانی دن ءُ طرز ءِ گیشینگ، گراموفون اش کنگ ءُ پدا گوں استاداں پتائی ءُ کیرم ءِ لیب کنگ ات۔ جہلیں اسر ءَ آ پہ جان شودگ ءَ پسیل ءَ پترتنت۔ آہانی کاردار ءُ نوکراں ساری ءَ پسیل ءَ آپ ایر کتگ ات۔ جان شودگ ءَ پد آہاں وتی سمبہینگ ءُ سینگار بنا کت۔ پن ءُ مزواک ءُ دگہ۔ انچو کہ شپ ءَ وتی سیاہی مان شانت، آہانی لوگانی بتی روک بیتنت کہ سنگ مرمر ءِ تراشتگیں سنگانی تہا پہ گون ایر اتنت ءُ شیشگیں تاک ءُ دروازگانی پشت ءِ بتیانی روژنائی سنج ءِ دروشم ءَ ہمک رنگ ءَ اتنت۔ کہبگ وتی لوگانی برانڈوانی دیما پہ دابے اوشتاتگ اتنت ءُ وتی نزیک ءَ گوزوکیں مردمانی گوما برے برے کندت ءُ گپش کت۔ وہدے آہاں اوشتگ ءَ دم برت، گڑا لوگانی تہا شت ءُ نشتنت ءُ سازش گوش داشت۔ عشاء ءِ نماز ءَ رند یک یک ءَ آہانی عاشق ءُ سنگتاں آیگ بنگیج کت۔ لہتے ءَ وتا گاڑی گون ات ءُ بازینے ءَ اسپ گاڑی، رکشہ ءُ دگہ اولاک کرے کتگ ات۔ شراب آہاں وتا گون ات۔ ہر دیما جہک ءُ جیک ات ءُ مردمانی رو ات۔ پدا سرجمیں شپ ساز ءُ زیمر، ناچ ءُ صحبت ءِ وشی ءِ تہا چو کترہ ءِ کساس ءَ گوست۔ وشی ءُ شادہ ءِ تہا مردم ءَ شپ ءِ دراجی ءِ سما نہ بیت۔ کہبگانی ادا آیگ ءِ لہتے روچ ءَ رند پہ کریہی دکاناں مردمانی رو آ بنا بیت۔ چہ درستاں پیسر ہما بلک کہ درچک ءِ چیرا نشتگ ات ءُ سگریٹ ءُ بیڑی بہا کتگ ات، پہ دکان ءِ زیرگ ءَ ات۔ آئی ءَ سگریٹ ءُ بیڑی ءِ دکانے پچ کت۔ آئی ءَ پہ دکان ءِ ڈولداری ءِ ہاترا بازیں ہالیگیں سگریٹی پارکٹ کباٹانی آنہانی تہا پہ رد ءُ بند ایر کت انت۔ لہتے پلمی ہیرو ءُ ہیروئنانی مزن مزنیں عکس آئی ءَ دکان ءِ تہا لچینتگ ات۔ آئی ءَ وتی بستار ءِ حساب ءَ دو سئے تہر ءِ چار چار پاکٹ سگریٹ، ہشت ءُ 10 بیڑی ءِ بنڈل، نیم درزن باکس، سئے ءُ چار موم بتی ءُ دگہ بازیں انچیں کسان کسانیں چیز آورت ءُ دکان ءَ مان کت۔ دومی پرچون ءِ دکانے پچ بیت۔ سیمی ءَ حلوا ءُ شیر بہا کت۔ چارمی کسابے ءَ زرت، پنچمی ءَ کباب ءُ کلیجی پتک ءُ ششمی سبزی ءُ نیوگ ءِ دکانے ات کہ آئی ءَ چہ کش ءُ گور ءِ میتگاں سک ارزان ءَ زرتنت ءُ ادا دو سری پائدگ گپت۔ دگہ یکے ءَ پل ءِ دکانے پچ کت۔ آئی ءَ پل ءِ ہار اڈ کت ءُ لوگ پہ لوگ ترت ءُ بہا کت۔ اے پل بہا کنوک بے مڑائی ءِ ہمراہی ءَ سکیں پوتار ءُ وش گپے ات۔ برے برے گوں ساز جنوکاں نشتگ ات ءُ گپ ءَ ات ءُ آہانی گورا چلیمی ہم کش ات۔ آ روچ ءَ کہ زیمر ءُ ناچ ءُ صحبت ات، ساز جنکانی تب نہ دئیگ ءَ ابید ہم آئی ءَ پادآیگ نہ زانت ءُ پہ گیگے نشتگ ات ءُ ناچیاں روک روک ءَ چارگ ءَ ات۔ ءُ برے وہدے کہ آئی ءِ ہار سرجم ءَ بہا نہ بیت انت ءُ لہتے پش کپت، گڑا ہمے پش کپتگیں ہار آئی ءَ وتی گٹ ءَ مان لگوشت انت ءُ سوت جنان ءَ وتی لوگ ءَ شت۔ یک روچے کہبگی ءِ پت ءُ برات کہ درزی ءِ کارش زانت، آہاں گد دوچی مشینے گون ات ءُ درزی ءِ دکانے پچ کت۔ پدا یک حجامے اتک ءُ آئی ءَ یک گد رنگ جنوکے ہمراہ ات۔ چیزے روچ ءَ رند آئی ءِ دکان ءِ دیما ہمک رنگیں گشان تاپ اتنت کہ سک ڈولدار اتنت۔ لہتے روچ ءَ رند یکے ءَ اسپ گاڑی ءَ چہ سامان ءَ الکاپ لڈتگ ات ءُ اتک۔ اے چہ شہر ءَ پیداک ات کہ شہر ءِ دکانانی کریہ ءِ گرانی ءَ تاچینتگ ات۔ آئی ءَ وتی دکان ءِ سرجمیں مال رپتگ ءُ اسپ گاڑی ءَ کتگ اتنت۔ آئی ءَ تہر تہر ءِ پوڈر، صابون، سررند، بٹن، سچن ءُ بندیک، پیت ءُ آبریشم، رومال، سری وشبوئیں ٹیل، کریم ءُ دگہ انچیں سامان بہا کت کہ ادا آئی ءَ چہ شہر ءَ دو سری پائدگ رست۔ بازار ءِ نوکی ءُ مردمانی بازیں گپت ءُ گیر ءِ سوب ءَ ہمک دومی سیمی روچ ءَ دکانی پچ بیان ات۔ یکے ءَ گد ءِ دکانے، یکے ءَ تہلگ ءُ درمانے، یکے ءَ چیلیم ءُ گڑاکو ءِ ءُ دگہ یکے ءَ نگن پتک ءُ بہا کت۔ اے درست چہ شہر ءَ کریہ ءِ گرانی ءِ سوب ءَ لڈان ءُ یک یک ءَ ادا آیان اتنت۔ یک روچے یک حکیمے گوں گپڑے شاگرد ءَ وتی درمان و تہلگ اش بڈ ءَ اتنت، اتک و رستاں۔ اے ہم شہر ءِ کریہ ءِ گرانی ءَ لڈینتگ اتنت۔ اشاں گوں رسگ ءَ دکانے کریہ زرت۔ سرجمیں روچ ءَ مزنیں حکیم و آئی ءِ شاگرداں درمان اڈ کت و ڈبی ءَ بند کنان کت و کباٹانی آنہاں پہ رد و بند ایر کنان کتنت۔ دکان ءِ کنڈی ءَ طب اکبر، کرابدین قادری و دگہ لہتے طبی کتاب سر پہ سر ایر ات و دیوال ءِ دیما حکیم ءَ وتی ہاسیں تجربت کتگیں نادراہیانی علاج گوں مزنیں آباں نبشتگ کتگ ات و لونجان ات۔ ہمک مہلہیں سہب ءَ کہبگانی چلوپگ کار اتکنت و وتی بانکانی واستا حکیم ءِ جوڑ کتگیں درمان اش زرت۔ آہاں گیشتر تاگت و چاڑ کنوکیں درمان زرت۔ ایدگہ پشت کپتگیں دکان کہبگانی سیاد و ساز جنوکاں پہ وت دست گپتنت و سرجمیں روچ آہاں ہمدا شطرنج و پتائی لیب کت۔ وتا ٹیل مشت، سبزی ترنست، کپنجر توار پرمات و ناچ و صحبت کت۔ یک کہبگے ءِ ساز جنوکے ءَ وتی برات ءَ آورت و دکانی پچ کت و دات۔ آئی ءِ برات ءَ تمبورگ، سروز و دگہ سازانی اڈ کنگ زانت۔ آئی ءَ دکان ءِ دیما لہتے کلا جت و لہتے کوہنیں تمبورگ، ستار و سروز دراتک۔ آ وت ہم ساز جنگ ءَ بلد ات۔ بیگاہاں وہدے آئی ءَ دکان ءَ نشت و سروز جت، گڑا اے دگہ دکاندار آئی ءِ گورا اتک و مچ بیتنت۔ ایشی ءَ دگہ شاگردے ہم است ات کہ ریل ءِ دپتر ءَ کار ءَ ات۔ آئی ءَ ساز جنگ ءِ سک حب ات، پمشکا ہمک بیگاہ آ سیکل ءِ سرا اتک و ساز جنگ ءِ ہیل گرگ ءَ ات۔ مسیت ءِ ملا کہ پیسرا پہ سبارگ و شام و پہ وپسگ ءَ وتی لوگ ءَ شتگ ات، بلے وہدے آئی ءَ سبارگ و شام ہمدا رست، تہ آئی ءَ ہم وتی لوگ ءِ روگ یلہ دات۔ کم کم ءَ بازار ءِ کسانیں چک و چوریگ پہ وانگ ءَ مسیت ءَ آیان بیتنت و ملا ءَ پہ آہانی وانینگ ءَ جتا زر رست۔ میتگ میتگ ءَ تروکیں یک آڑالیں تھیٹریکل کمپنی یا کہ شہر ءَ کس ءَ تب نہ بیت، وتی ارد بڈا اتنت و گوں لہتے ناچ و صحبت کنوکانی ہمراہی ءَ بازار ءَ چہ کمے گستا جاگہے رپتش و وتی اردش ایر کتنت۔ آہانی کمپنی ءِ کار کنوک سکیں نابلد و نزانتکار اتنت۔ آہانی پوشاک ہم سک کوہن اتنت۔ اشانی کسہ و تماشا ہم سکیں کوہنین اتنت۔ بلے پدا ہم مردماں اشانی تماشا چارت۔ سوب اش ات کہ اشاں چارگ ءِ ٹکٹ ارزان کتگ ات و تماشا ءِ چاروک گیشتر مزدور و نیزگار اتنت کہ سرجمیں روچ آ کار و ہزمت ءَ اتنت و شپا پنچ پنچ، شش شش ہمراہ ات و وت مہ وت کندان، مسکرا کنان، زاہ دیان دیم پہ تماشا ءِ چارگ ءَ روگا اتنت۔ و ہمے میانا آہاں کہبگانی ہم دیدار و سیل کت۔ تماشا ءِ بنگیج بیگ ءَ ساری آہاں وتا رسینت و تماشا ءِ بنگیج بیگ ءَ پیسر چہ تماشا کنوکاں یکے تلو بزاں اسٹیج سرا اتک و مردمی گوں وتی وڑ وڑیں حرکت و گپاں کندینتنت۔ برے برے آئی ءَ وتی کوپگ سرینتنت، برے دپ چوٹ کت و برے عجب عجبیں حرکت کت۔ مردماں کندت، ہمے کندگانی تہا برے برے زاہ ہم مان ات و اے زاہ داد ءِ دروشم ءَ قبول کنگ بیت۔ کم کم ءَ کش و گور ءِ مردماں ہم ہمدا لوگ بندگ بنا کت۔ رکشہ، اسپ گاڑی و ٹیکس ہدابنداں وت دیم ءَ نینگو کت۔ بیا ات واجہاں، برین نوکیں بازار ءِ سیل ءَ، آہاں مردم توار جنان کتنت۔ اے 6 میل ءِ راہ گوشے اسپ گاڑیانی گورا مقابلہ ءِ راہ ات۔ آہاں مدام وتی اسپ گاڑی گور کتنت و یکے دومیگ ءِ گوازینگ ءِ جہد کت۔ اگاں یکے ءِ اسپ گاڑی دیما گوست، گڑا آئی ءِ سواریاں کوکار کنان ءَ چاپ جت۔ اے میان ءَ نزوریں اسپ بزگ اتنت۔ واہندانی چابکاں آہانی بڈ ءَ شیپ شیپے پر ات۔ اسپ چہ ایدا جان شود اتنت۔ رکشہ ہدابنداں چارت کہ مردم گیشتر اسپ گاڑیاں کرے کنگ ءَ انت، تاں آہاں وتی کرے کم کت۔ اشاں چہ ابید ہمک شنبہ ءِ بیگاہ ءَ اسکول و کالجانی نودربر سیکلانی سرا دو دو، سے سے دو پشتگ اتنت و ہمے نوکیں بازار ءِ تر و تاب و سیل ءَ اتکنت۔ اے بابت ءَ آہانی ہیال ات کہ مئے پت و پیریناں مارا بے سوب پہ چشیں جاگہانی آیگ ءَ منع کتگ۔ دیر نہ گوست کہ ہر نیمگ ءَ اے نوکیں بازار ءِ نام پرشت۔ لوگ و دکان پہ زیرگ ءَ بہر نہ بیت۔ دکانانی کرے ہم گیش بیتگ انت۔ ہما کہبگ کہ پیسرا اے جاگہ ءَ آہگ ءَ ہچ وڑا تیار نہ اتنت، نی سک پشومان اتنت و چہ آہاں بازینے ءَ پدا ہمدا لوگ بندگ بنگیج کت۔ اشاں چہ ابید دگہ بازیں زرداراں ہمے جاگہ ءَ زمین پہ ارزان ءَ بہا زرت و کریہی دکان و لوگ بست۔ ہما کہبگاں کہ وتارا مزنیں ہوٹل و جاگہاں چیر داتگ ات، آ ہم وش وشی ہمدا آیان بیتنت۔ کسانیں دکاندار کہ چہ کش و گورئے میتگاں اتکگ اتنت و ہمدا دکان اش کرے زرتگ ات، بلے پہ وپسگا مدام وتی لوگاں شتگ اتنت، آ ہم نی ہمدا ارزان نیادیں لوگ زرت و پہ مدامی جاہمنند بیتنت۔ اے جاگہ نی پراہ و شاہگانیں بازارے جوڑ بیتگ ات و آبادی ہم باز ات، بلے دنیگا لین و کہربا نیاتکگ ات۔ کہبگانی ہمراہیا بازارئے سرجمیں نندوکاں پہ لینئے واستا ہوریں دزبندی بزاں درخواستے سرکارا نبشتہ کت کہ کمے روچا رند آہانی لوٹ منگ بیت۔ پدا یک ڈاکخانہے ہم پچ کنگ بیت۔ یک کماشے ء قلم و کاگد گون اتنت و ڈاکخانہ ء دیما نشتگ ات۔ آئی ء مردمانی کاگد نبشتہ کتنت و وتی نبشتہ ء مز گپت۔ پر آئی ء اے شریں کارے در اتکگ ات۔ یک رندے لہتے شرابیانی میان ء جنگ و چوپ بیت۔ بنگیج ء شرابی بوتل کارمرز و پدا چاکو جنوکائی ء سر اش در آورت۔ ہمے چاکو جنوکائی ء بازینے سک ٹپیگ بیت۔ ایشی ء آسر اے بیت کہ سرکار ء ہیال ات کہ ادا تانہ ے المی انت۔ تھیٹریکل کمپنی ء داں 2 ماہ تماشا پیش داشت، آئی ء مزنیں پائدگے رسگ ء ات۔ ہمے گپ یک سینما مالکے ء سر بیت، آئی ء پگر جت کہ پرچا ادا سینما ہالے پچ کنگ مہ بیت۔ آئی ء زوت جاگہے زرت و سینما ء کار بنگیج کت۔ 2-3 ماہ ء تہا سینما تیار بیت و آئی ء دیما یک کسانیں باگے پہ مردمانی سیل و وہد گوازینگ ء جوڑ کنگ بیت۔ بازار ء مردم مدام پہ سیل ء ہمے باگ ء اتکنت و اے باگ پہ وہد گوازینگ ء شریں جاہے جوڑ بیت۔ پدا ہمے باگ ء یکے ء بالدی یے گون ات و شربت اڈ کت و بہا کت و پدا یکے ء سر ء مالش کنگ ء ٹیل بہا کت، دگہ یکے ء کسانکیں ٹوالک پہ ہید پاک کنگ ء واستا پہ بہا گون ات۔ پدا سینما ء مالک ء ہمے کش و گورا دگہ لہتے جاگہ ہم بست۔ آئی ء لہتے دکان کت و دگہ یک مزنیں ہوٹلے ہم پچ کت کہ آئی ء تہا تہت و بستر ہم پہ وپسگ ء رست۔ و دکان یک سوڈا واٹر فیکٹری والایے ء، یکے عکس کشے ء، یکے سیکل اڈ کنوکے ء، یکے گد شودوکے ء، یکے پان بہا کنوکے ء و یکے ڈاکٹرے ء زرتنت۔ انچو انچو یکے ء شراب خانہ ء پچ کنگ ء رضا گپت۔ عکس کش ء دکان ء کش ء گڑیال اڈ کنوکے ء ہم جاگہ ء گپت و گڑیال شر کنگ بنا کت۔ آئی ء یک زنڈیں شیشگے دیما ات و گوشئے گڑیالانی روتاں درگیجگا ات۔ چیزے روچ ء پد اے بازار ء آپ ء نل، لین و رپت و روپ ء کار بنگیج بیت۔ سرکاری مردماں سہریں بیرک و زمین کچ و کساس کنوکیں سامان گون اتنت و بازار ء جہلگ و برزگ، دمک و کشکاں کچ و کساس کنگ ء دلگوش اتنت و پدا دگ و کشک جوڑ بیتنت۔ 20 سال گوست۔ و اے کسانیں بازار نی یک جلگہیں شہرے جوڑ بیتگ ات کہ ایشی ء وتی ریل ء اڈہ، بلدیہ، آمیدگس و بندنے ہم جوڑ بیتنت۔ آبادی 2.5 لکھ ء کساس ء اتکگ ات و اے شہر ء دو ہائی اسکول، یک بچکانی و یک جنکانی و ہشت پرائمری اسکول اتنت۔ شش سینما و چار بینک اتنت و بینکانی تہا دو دنیا ء مستریں بینکانی برانچ اتنت۔ چہ ہمے شہر ء دو ہمک روچی و سے ہپتگی روتاک و 10 ماہتاک شنگ بیگ ء ات کہ آہانی تہا چار لبزانکی ماہتاک، دو دین و مذہبی، یکے تجارتی، یکے طبی، یکے پہ زالبولاں و یکے پہ چکاں شنگ بیگ ء ات۔ دو مسیت، 15 مندر، شش یتیم خانہ، پنچ انات آشرم و سے مزنیں سرکاری اسپتال اتنت کہ اشانی تہا یکے زالبولانیگ ات۔ کہبگاں اے شہر ء نام حسن آباد ایر کت، بلے چیزے وہد ء پد اے نام ٹگل ات و حسن آباد جوڑ بیت۔ بلے اے نام ہم داں دیرا نہ منت، پرچے کہ حسن و حسن ء میان ء گڑ و مونج پیداک بیت و لہتے ء حسن آباد و لہتے ء حسن آباد گوشت۔ گڈسرا کوہنیں کتاب و تاریخ ء کمک زیرگ بیت۔ مزنیں پٹ و لوٹ و چار و شوہازی ء رند زانگ بیت کہ سدانی سال پیسر اے جاگہ ء بازارے بوتگ و آئی ء نام شاد آباد بیتگ۔ پمیشکا سوڑگ کنگ بیت کہ اے شہر ء نام پدا شاد آباد کنگ بہ بیت۔ چونائیگا وا سرجمیں شہر ساپ و پلگار ات، بلے شہر ءِ درستاں چہ شرتر و ڈولدارتریں جاگہ ہما ات کہ کہبگ نشتگ اتنت۔ شادآباد ءِ بلدیہ ءِ دیوان بیئگا ات۔ سرجمیں باسک چو مدامی ڈولا دیوان ءَ اتکگ اتنت۔ باسکاں نندگا جاگہ نیست ات۔ مرچی آہاں بس ہمے یکیں جیڑہ گیش و گیوار کنگی ات کہ شہر ءِ اے کہبگاں چون و چتور چہ شہرا کشگ بیت، پرچے کہ آ مردمگری، شرپداری و چاگرد ءِ دامن ءَ پولنگ انت۔ یک وش گالواریں باسکے گشتانک دیگا ات۔ واجہاں، نزاناں کجام لاچاری بیتگ کہ اے کہبگاں مئے اے کوہن و قدیمی شہر ءِ دل و میان ءَ جاگہ دئیگ بیتگ۔ شہر ءِ شرتریں جاگہ ہمیشاں دست گپتگ۔ اے رندا کہبگانی جاگہ چہ شہر ءَ 12 میل گستا گچین کنگ بیت۔ آزمانک شادآباد، نبشتہ غلام عباس، بلوچی رجانک غلام نگوری، کتاب کلکشان، شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ، سال 2020۔